السلام علیکم و رحمت الله تعالی و برکاته. دوستان عزیز، خداوند گبانی هر یک کدومشون باشه. اول آخرش پروردگار و شما هستی که چقدر سبب میشه راه میسازیم، آب میاریم، کمبغلا را دستگیری میکنیم، مسجد میسازیم، مکتب ها میسازیم. خداوند از شما راضی باشه. ان شاء الله ما از هر یک کدوم شما راضی هستیم. الحمدلله الحمدلله الحمدلله. با خواست خداوند و دستگیری شما مردم سربلند تاجیکستانم، مردم بناموسم، امروز قریبی ماه شریف رمضان است که امروز طبقه ان شاء الله رمضان میدروید و هر یک کدوم شما رمضان مبارک باد میگم. دوستان عزیز، دوستان سربلندم، ما در اسمالینسک اوبلاست گورод صفانова در امی قرار داریم، در مسجد صفانова که مقصد الحمدلله با خواست خدا این بود شد. امروز 17 مارت پگاه شنبه هسته. پگاه شنبه هسته ما یک معرکه خورد داریم که تا ساعت 12 سر می شود. یعنی که مجلس عالم ها، مجلس ملاها، مجلس همون برادرانی که مقصد خیلی میفهمند از اهل دین، از اسلام با خبر هستند، برادرانی که مقصد یوریدیتسکی دیپلمات ها، الحمدلله خیلی آدم ها جه کردگی هستیم. من اعلان میکنم از هر یک کدوم شما مردم سربلندم، برادران تاجیک، ملاها، عالم ها، برادران عزیز، هر یک کدوم شما را خواهش میکنم از مسکو و همجره 300 کیلومتر من آدرس در این پراگ میمونم. خواهش میکنم از هر یک کدوم شما بیایید. پگاه 18 مارت تا ساعت 12 همجا مجلس سر میشه. دوستان مهربان، خواهش میکنم از هر یک کدوم شما که بیایید مردم سربلندم، اکوهای عزیز، برادران مهربان، از هر یک کدوم شما خواهش میکنم. ما از 15 ایون بود یا که 10 ایون الحمدلله ما همجا رفته آمده هستیم. مسکو بین مسکو همجا 350 کیلومتر. از هر یک کدوم شما خواهش میکنم که شما یک بار بیایید. از تمام برادرانی که در مقصد مقامات ها کار میکنن، کنسولی است، پاسولستو هسته، برادران مقصد تمام لوبلینا و فود سیتی و صداواد و چی همو جو میگن چیزی که در همین بازارها کار میکنی، از شما خواهش میکنم، از تمام بلاگرها، برادران مهربان خواهش میکنم که یک بار به خاطر خدا بیایید همینجا ببینید مسجد، معرکه ما را یک پیاله چای ما را بگیرید، در رکعت نماز بخونید، در حق برادرانی که در همین خانه خدا خیر کردن در رکعت نماز بخونید، دعا کنید و از دم زندگی توشه. دوستان مهربان، مسئله اچات در دست بوغالترها خیلی گفتم، در دست بوغالترها من فقط سومی که دادگیم بوغالترها را همون سوم در دست من برای که مردمی که اومده نمیتونن، یعنی که اینترس نشوه کدمی که از برای خدا داده بود به خاطر خدا بود و بین خدمت و روز قیامت پیش هم پروردگار خودشون میدونه، کسی در روی خدا داد میدونه خودش چقدر خیر است. اما من همین صفر میگم که یعنی شخصایی که در تاجیکستان هستن، دور از وطنن، در امریکا هستن، در دیگه شهرها بفهمن چقدر در امیر از خودش دیگه بجوز خیر با کدوم خاطر میگم بجوز خیر یعنی که سوم و چهارم اتاجش، مثالی من یک مثالش میارم، سوم و چهارم اتاجش قالینش خیر اومده بود، یعنی که یگان سوم همون زوادی که ما رو خیر کرد نگرفت، در یگان جا ما یا ننوشتیم. بعضی چیزایی هستن همینجا که ما هم یارو نوشتگی نیستیم، فقط سومی تازه‌ای که در همین رفتگی من هم میگم. دوستان مهربان، وقتی که منم کارتر محکم کرده بودیم یک 5-6 ماه پیش بود، 14,888,000 بود. 14,888,000 برای چی قدر بود؟ در این چی بود؟ 667,000 در تاجیکستان دوشنبه سیتی جمع شد که به سومانی 112,000 یا 111,000 سومانی میشید، یعنی در صفراش نوشتگی هستن. پلوسین دوستان 14,211,000 دیگر در چی بود؟ در زبیربانک ما جمع 14,888,000 شد. بعد این زبورا که مخم کردیم سوم تیار شد، با سوم در کار شد. اینجا ولی اگر که بگیریم خیل اینا ایجاهاش موندگی، بعضی کارایش هم موندگی که اینا پایان ولی خریدن در کار، بعضی چیزایی هستن که ممکن تا 3-4 میلیون دیگه برای اینا پیش چی میگن پیشوش راست کردن در کار، خلاصه 3 میلیون دیگه اینجا ولی راست خود میشوه، اما این به بهار میمونه که بعضی مقصد لیسینس هاش موندگی ان، کازیروکای و پرش موندگی ان، یعنی که این راست خودو هستن. خدا میدونه که در مکه این چند سالاش مکه ساختمان رفته است و در این مسجد خونه خدا هر کس میاد فکری خچه میگه با یک دیگرگونی میکنه ان شاء الله، بهار با گنبدش کردنیم ان شاء الله. خلاصه به من صفر بگم، آبشی جمع که در بالای 14,888,000 من یک صفر میمونم، 2,826,408 روبل جمع همین میشود. آبشی راست خود 17,714,408 روبل. نگاه کنید 17,714,408
714,408 рубл об шид ами расход шидаги суме ки ман дар дасти дар ҳами бухгалтеро додам, бухгалтеро расход кардем дар ҳами ҷа. Видеои асосӣ мебароям, видеои монтаж ол баъзеҳо мегӯянд дрнша нишон бития исусо видео калон мебароям, иншалло ҳар як кадам мебинӣ. Фақат барои чи видеоро кардам? ҳар як кадамита ҷаҳ мекунам, даъват мекунам, биёед 2 ракат намоз бихонем. Як чиз дига гуфтанем. Дар давоми 2 моҳе ки ҳисоби ҳами масҷид гап чап шид, яъне ки ягон чи ман оправдат кардан нестам. Фақат мегӯям ки дар ҳар як кор плюс минус ҳаст. Агар мо хато карда бошем, Парвардигор моро бубахша ва шуморо аф бисозе. Кули банда хатокор аст. аз ҳар як нафаре ки аз рӯи ҳамин масҷид, аз рӯи ман пишти мана гирифта ё ягон гап пастбландӣ боша, агар касеро ранҷонда бошанд аз рӯи ман, аз ҳар як кадами шумо мардими мои бародари меҳрубон, аз ҳар як кадамот бахшиш мепурсам. Кули банда хатокор аст. аз ҳар як кадами шумо бахшиш. Фақат аз шумо хоҳиш дорам ки биёед 2 ракат намоз дар ҳамин хонаи худо бихонед, дар ҳаққи мардуми хайркан дуо кунед. ман то рӯзи душанбе, яъне якшанбе то бегаиша одам меҳмон қабул мекунем. рӯзи душанбе мо одам омад, на омад, рӯзи душанбе мо аз дими зиндагӣ мешем. кадмет ки меояд ина рӯзи шанбе, якшанбе дар хизмати шумо ҳастем. аслан пага маҷлис рӯзи шанбе то соати 12. биёед дӯстони меҳрубон 2 ракат намоз бихонед. бародаро алҳамдулиллоҳ хайр кардиян, ҷа маърака дорем, ош дорем, шӯрбо кардагем, иншаллоҳ ниятҳои хайр дорем. бихӯред дар ҳаққи ҳамаи мардуми хайрхоҳ дуо кунед. як бор дига аз ҳар як кадамот бахшиш, як бор дига моҳи шарифи рамазонро ба ҳар як кадами шумо муборакбод мегӯям. хоҳиш мекунем пеш аз моҳи шарифи рамазон ҳамдигар бахшишав. як бор дига ман аллоҳ шоҳид, худованд қоқ куна забон мадро бугум ба хотири ҳамин худо, ба хотири ҳамин хонаи худо ки алҳамдулиллоҳ мо сохтемаш, касе чизе буд набуд, валлоҳ қасам бахшидимаш. ман ку ҳеҷ кас нестам, худо шуморо бахшад, и манам шуморо бахшидам. ассалому алайкум ва раҳматуллоҳ. ба ҳеҷ кас дига гап надорам, фақат хоҳиш мекунам биёед 2 ракат намоз бихонед. салому алайкум.